سنة إباوي دكتور برخت منقسطاب ناستات 7 عمد زحلفو سنة إباوي زلو بزح يكونن هذه وحدي تعنتي تقبلكم زلوغن بفلاي تاع موداتا برخت مني برخت كابات سبا الحساب ندا خيط كله الوقت سدرابيت منتاي كونتاك ديرو بدرف السيدوز درفونه أقول سدرابيتات زلو يقل أنا نخسر معي زحنا سماه هاي عقلتكم هاي زحتكم زلو هجكن ما مرسلون صحيح بخبر خاطر كذا خبر فقط كافر عبيس نتببينا أيانات هاتخول وكاينيرو اسمه نعقوه نعيقنا بوي تأكل خا عبيس نتببينا ممهر برغت منقسطاب نقوى حقو ستا نقول لنا ها نقوى حقو ستا كمزي برخت منقسطاب رخيبو زلو عدل وحدات سباتيو أبا عالم زرخبو صاب كندزي عدما صنيحكا أستاذ 7 عامات كلنا صنيحو أستاذ 7 عامات سرحو سرحات مس حزبو كوينو حزبونا رأي كسندو خالو وحدات سبات لا يزرخبو عدل برخت كا عدمات رأي كنا نعدلو سلسة عبيت موياتات بحاجة جزئية زرخبه استعدل سري موسى زيما دراس زيما دراس قطمي دراس درفي بحاجة زون سلسة توبوتات كعدلوها أزيم وحدات سباتيو زعدل زرخبه ما أزيغا استعدل كاسروها نفوع موسى زيما خوينو مدراك يكل نخوّن متام يكل نخوّن نفوع قطام يكوينو مدراك يكل نخوّن موسى زيما يكل نخوّن ويكان نفوع دراك يكوينو تخلي تحالات كأهلو نخوّن زم سلسة عبيت موياتات انتوهوتات انجل ني سنة ببني عبس سنة ببني برخت تعديلومس كم زغب لنا زمسي ناستات 7 عامات سريح اللومي كسام حجغاء كم زغن سبع صنحانات قرروا قنا نودي 4 عام 3 عام يميز بقى زقرني زي عبته بوي بمنم مالسي بقلا خطرهم تخلى يبرني ثلاث عبيت موياتات تدربوا بحد سبقوها كله حدفوا لي توهبوي مو زي توهبوزي زي سقازي كم زي جيرون هزبي أممهار هزبي أمزلقا كوعد مخالو ناي كلنا عدلنا ارترا عدلوني مو نكو حبو سكا بلنكا مسابط صلا بيلي قناون عدميخا خلصي أجوها سبوق خازن لها بسخات سبوق الله لها منفسكات سبوق الله بتصليخ نبريت رايبل سلازي بحجون كثبت الناس بزح تسفاينا ممودا تاخذ الزدل انتايا تاقد داسيت كوينات الرأيني صعبي قطع مايها درافايت رأيكم كا
موصل زي ما ترى يبقى أزيو بزح قدمتات خفيفة زلها سبات القدمتات كا أبصحف كريهم مخنبوبهم يدليهم قاليو أبزي ما تسوقيو تقالاتون زي سمع خون خير سلازي بينهم حد ناس نصحف السراح قدمتات كا تأكيبو قدم كل خونا يقلني كنا أزيو بزح كابو لعبز بلسنا صحفها والدرجة زلوه انقوت زلوه سلازي خوني تأكيبو كحتم سلازي خن مصحفتنا بس بخقرب إلا بو بزقات خمسة تاجزيها حجة تاجزي حجة سلازي حادة سند حادة ورشة حادة جنجان يسلو صحف كابخا زبركت زلو نزبي أفراس لازي خوني الجبرة تقول على اللواء كلهم زمان السرق زلو بمدحبين بدليتن سرحوس لزلو أنون حدا خابتهم لذا سرح زيها كنت نخدكون عقمي كبرك تدل سبي بس قاعد أمزي بعد تسمعنا خبر السلاسة شهر من الخبابين كانوا تنصحفت له تلقاقفنا نزرح زي أفرن خنبسعو أول تمساسالي ولا أنت تصبي قبلوت زغنا وينا أنا جن عقمي كقبر كداقف يغني اللي نبرة لنا دكتوري كبرت يهمكم حوالي كبرت هكا زي عدل زي بروح سنة زمان زي بروح بهاي سنة زلنا ليش زلنا كذا بيها من عاد تبع بهالنا سنة زمان أما ما برزاي كوري هكاني منصعة هكا بزوج البروح ما يقدر نغسل لنا ثلاثة قدمتات ألوان ثلاثة زيماتات فقرية أليمة فانا داريها لومي أيقون عمي زبلا جن أبزا لومي أيقون كمكوا أب سبعة حدني دريوا
ورقي خاتمة كلا هباتني كيف كن نحبها مع أخي تبين عالم تيح لفام حاضر أبدولي تبابت اسوان تزي متعتني نوت تريفان كقتلا ينسي وعيد سيفان
عزرك حمق كله أركب بلوم دحر زكرفو حبو مهروم دحر زكرفو شبابوت نغيره يمتكم زلو حنساب زمناو خون حنساب ባህላዊ ከውን ኣብ ኩሉ ዝወዲ እዛ ዓቕሚ ናትኩም እዩ ምክንያቱ ትስሕኑ ተተባብዑ ተባራትዑ ኣጀዋትሉ እዚ ኩሉ ማለት ከም ነዳዲ ኮይኑ ሰኩም ዝብለኒ እሱ ገና እዚ ኩሉ ናዳዲ እዚ ኩሉ ህያባት
أبيك عبدك أسيرنا Now
ሕጂ ግን ሓደ ጋሻ ከም መዛዘሚና ነዚ መደብና ንዕድሞ እዚ መንእሰይ እዚ ክወርስ ደሊ ሓደ ካብቲ ናይ በረኸት ድልየት መንእሰያት ናይ ምትብባዕ ኣለዎ ክተባብዑ ፀኒሑ በረኸት ዝተፈላለየ መንገዲ ሓላቶም ክገልፅዎ እዮም ንሱ ዝመንእሰይ ዝብል ሎሚ ከብቶም ሰኣልቲ ስኢሎም ገፀ በረከት ዝሃብዎ ንሱ ከዓ ድምፃዊ ስለ ዝኾነ ንበረኸት ከም መዘከርታን ከም ገፀ በረከትን ዘለዓለም ዝነብር ደርፈ ነባሪ እዩ ዲና ፅኒዕና ደሪፉ ብሎ ጋላቢ ኣምበላይ ብልያታ ደርፊ ድምፃዊ ኢያሱ ተስፉነ እዩ ገጣሚ ሚካኤል ነጋሲ እዩ ዜማ ድማ ቴድሮስ ሓጎስ ሩሩ እዩ በረከት እዩ ዓብ ነገር እዩ ቀሊል ኣይኮነን ደርፊ ንቡር ኣይኮነን ሳሕቲ ዝርአ እዩ ግን ንተራ በረኸት ኣብ ምዕባለ ናይዚ ባህላዊ ያዳዊ ዘመናዊ ሓዊስካ ንተሩ ዘብለ ደርፊ ህያብ ብሎሞ ድምፃዊ ኢያሱ ተስፋውነይ በብላዕ ትመካ ብዙሓት ክራራት ዕልፈ ግን እዚኣ መወዳእታ ክራረይ ማለት ደላ ሕጂ ሸልመ ኣሎ ታሪኻዊት ክራር እያ ታሪኻዊት ክራር ተወራራሲት ክራር እንድያ ከምዛ ዝብላ ዘሎ ኣቦና ዶክተር በረኸት መንግስቲኣብ ናብዚ መንእሰይ ተሰጋገር ስለ ዘላ ዓባይ ታሪክ ስለ ዝገበረ በረኸትን እሱ እውን ዓባይ ታሪክ ስለ ዝገበረ ሕጂ ኣብ ቅድሚ ሓፋሽ ከረክቦ እዩ ሞቕ ዝበለ ጭብጨባ ሞቕ ዝበለ ታሪኻዊ ክራር ምውርራስ ከምዚ እዩ ምውርራስ ከምዚ እዩ ታሪኻዊት መዓልቲ እያ እዚኣ ታሪኻዊት መዓልቲ እያ እዚኣ እሞ ወተስሙነይ ከዓ ነዛ ናይ ኣቦኡ ክራር ስጋብ መጨረሻ ከም ከዓ ምዃኑ እስኪ ሓንሳብ ንስማዓዮ ሓደ ኣነ ኢያሱ ተስፋነ ያብራ ዘይኮንኩ ኢያሱ በረኸት መንግስቲኣብ እዩ ዝሃበና ሓደራ ድማ ስጋብ ዘለዎ ስጋብ ናቱ ቅድመ ዝኣክል ክፀወተላ እዩ ወተስሙነይ ዕድመን ጥዕናን ይሃብካ ከምቲ ሓሲብካያ ዘለኻ ናይ ኣቦኻ መስመርካ ብትሕዝ ሃገራዊ ኮንካ ናይ ኣቦኻ ትቅፅል ስለዚ ኣብ ቅድሚ ዞም ኩሎም መብፃዕቲ ኣለኻ ማለት እዩ ሓንቲ ድምቕ ትጣርዒት ንመን ነታ ዘይትርሳዕ ሃገራዊት ዘያሚት ተወርት ተስፋሁነ እዩ ዓባይ ሓፍተ ነዚ መደብ እዚ ምስ ሓሰበ ቀልጢፎም ተበገሱ መንእሰያት እዮም
وشلل السخان درفتات كات خليفكا نابرز بخت الكحو ذليخا نحنا زي نعتقلكا يلوم تبقي صوت حدا كابتم حدا دي يقول بزحات يومتم منسيات ግን تإجامهم نن بينو ولا أقول قلنا حدا علامة يوم تلك سعيسون بيتن كثير الناس ملارسو بنتسع يوم موسيقين يدات زوما بزم سارة زلو هذا بيكير كيداني وماسولا موسيقين يدات كهاب على إفرن مسفن لامفادينا أبراهام تسفعلن ملي عود تسفعنس فوتون قبل سلاسة جامبو كلاس سؤال فلوتي وتناك نايز ستيج هون نايكالي أبي أبو دكتور أما جمال أحساب حجي زغت سلني وتشوما كله عودي أنتي تمثل تخوناتو እምነት አላ ሰብ ጠባዩ ገሪው ብዘይ ቅድስ ታሙያ ለታሙዩ ምኽባር ዝብል እንተሎ ሞያ ሓደ ሙዚቀኛ ይኹን ወላ ሰርተውን ሙዚቃ ሞያ ግን ጠባዩ ብዘይ ቅድስ ነታሙያ ግን ሰብ ክኽበር ኣለዎ ሞያ ክኽበር ኣለዎ ቀዳም ጠባዩ ከምዝን ዲዩ ኢልካስ ክትነፅጎ ይብልካን ዝብል እንተሎ ናይ ባሓቂ ኣነ ፈትየ ኣጣናት መርገፅን ኣካይዳ ስለዚ ክብሪ ኣብ ተኽለ ዝበሃል እውን ዓብዪ ተኻትሎ ቴክኒሻን ኢሎም ኣጋጣሚ ኣብ መንጎ ስራሕ ተፀዊዑ ኸይዱ ብረዝጊ ኣርኣያ ማን ይብሉን ኣብዚ ፅቡቅ ተኻትሎ ዝገበረ እዩ ተሓጋገዝ ደለ እዩ ሰኣልቲ እውን ኣለዉ ዓወት እቲ ለይትን ቀትርን ከም ኮሚቴ ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ዓወት ተስፋይ ፊሽ መንሱር ሚካኤል ቶማስ ሓበን እዚኦም ቶም ተኻትሎ እዮም ኤፍሬም መስፍን አብርሃም ተስፋለን ቢንያም ብርሃኔ ሰሎሞን ገብረ ህይወት ዮሴፍ ጽጌ ኻዚ ድራመር እቶም አንቶ የተቀስቆም ቀዳሞት ተሳተሙን አለው እዞም ሙዚቀኛታት ኣብቲ ካያዲት ኮሚቴውን ክንቀሳቀሱ ጸኒሖም ከሙዚቀኛ ብኻልኣይ ማለት እዩ ኣብዚ እዞም ተላሃይቲ እውን ኣብቲ መጀመርያ እዋን ናይ መጀመርቶም ተመክሮ ዘለዎም ሰባት ተላሃይቲ መፅኦም ብፅቡቅ ፍቃድ ናቶም እዩ ንሳቶም ነመስግኖም ሽዑና መስጊና ሕጂ ብዚ ተኸታታሊ ግን እዞም ምሳና ዘለዉ ጉጅለ ባህሊ ዋርሳ እዩ ናቶም እውን ንበረኸት ዘይኮና ንመን ዝብል ሰናይ ተበኩሶ እዮም ወሲዶም ነዚ ፋሽን ነዚ ክዳውንቲ እውን ዜድፒ እሱ እውን ዋጋ ኣየኽፍልኒ እዚ ሰናይ ተግባር ኢሉ ብነፃ ዝሃበ እዩ ጂጂኒ እውን ኣሎ እዚኣ ሒዙ ዘሎ መንእሰይ እዩ ብዓብዩ ከዓ ነዚ ኣዳራሽ እዚ ሞካምቦ ብነፃ ፈቂዶምና ሎሚ ንኻልኣይ መዓልቲ ኢና ንርኢ ዘለና
እቲ ኣብ ሕድሕድና ዘሎ ሰናይ ምክብባርን ምትሕጋዝን እዩ ነዚ ናባኻትኩም ዝኽቦ ዘለኹ ኣመስጊንና ንመስገንቲ ክንህብ ኢልና ኢና ስለዚ ንኩሎም ከተጣቕዕበይ ብኽብሪ ሓ يغني